مطالبو نمبر پهريون، امتحان ڇهه مهينا ملتوي ڪيا وڃن. ٺيڪ. مطالبو نمبر ٻيو، امتحانن جي نئين تاريخ اسان جي صلاح ۽ مشوري مطابق رکي ويندي. ويري گڊ. مطالبو نمبر ٽيون، امتحانن جا سينٽر اسان جي پسند ۽ ڏنل فهرست مطابق رکيا ويندا. بلڪل ٺيڪ. مطالبو نمبر چوٿون، ممتحن، سپروائيزر ۽ انويجيليٽر اسان جي ڏنل فهرست مطابق رکيا ويندا. ڏاڍو سٺو. ڏاڍا سٺا مطالبا آهن. اڳتي. مطالبو نمبر پنجون، امتحان جي سينٽرن ۾ شاگردن جي تلاشي نه ورتي ويندي ۽ سينٽر ۾ پنهنجي حفاظت لاء رائفل، ريوالور، ڪلاشنڪوف ۽ خنجر کڻي اچڻ تي ڪا به جهل پل نه هوندي. ها ها why not, very good approach, ان مطالبي ۾ راڪيٽ لانچر، توپون، مشين گنون، بم ۽ هينڊ گرنيٽ به شامل ڪر پنهنجي حفاظت لاء. مطالبو نمبر ڇهون، امتحان هال ۾ شاگردن کي چانهه پيئڻ ۽ سگريٽ ڇڪڻ جي به اجازت هوندي.